بس شغل المايك. وانت ايه شغال. زبالة احس لسونيك صعب يسوي approach. ايه ما هو usually both of them they don't want to approach صراحة. اوه nice. انت مين؟ نظام يكمبر اذا في زنبلي. المفروض يسوي شيء، واحيانا نسوي شيء، بس you know the UAE meta، كلياتنا mashers، كلياتنا mashers. No one takes the game seriously. مو مثلكم انتم الكويتيين، استغفر الله. يا الله كمية العرق. اوه اوه nice. بس شي طقتين. ايه اصلا سنيك off stage هو مشكلته الوحيدة يعني، هو وال landing يعني. اوه حلو، nice string. The most casual scene. اسكت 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 اسكت. ما صاد. اوه اوه حلوة كانت. ها كيف الدخول؟ صعب. صعب، ما شيء. كانك تلعب Payday 2، لازم يعني لازم تخطط لما تساوي ال bank heist. Wait what، انت لعبت Payday؟ تو Payday. تو نازله 3. هي تو نازله 3، بس يقولون زباله. قاعد اشوف ربعي يلعبون شوي. صراحة اللعبة لو تلعبها ويا ناس حلوة صراحة، بس لا اغلب الالعاب صراحة اذا هذا، بس اتذكر 2 كانوا يمدحونها حيل. ايه وناسة. فيها تخطيط، فيها ضحك. ايه اهم شيء. اذا واحد زقق. اوه nice B reverse. والله صدق اللعب شوي relax، ما حد قاعد يكمبر ثاني بصراحة. اقول لك نحن هني في ال scene يعني okay we have good players، بس we don't have great players، فهمت علي؟ يعني everyone here is good، بس ما بانه we can make a PGR upset، او يعني هو اللي اسمه الحين يعني it will be very hard. You don't know, you don't know. Maybe. يمكن ان شاء الله، ليش لا، ليش لا، بس اصلا ما يجونا الناس وايدين. كل حد يتكلم عن EU، Japan، مكسيكو، امريكا، بس ناسين العرب. يبون بس يجون دبي يقزرون. بالهم the high life. ايه ايش؟ دبي party. اوه حرام حرام. كان back air والله كان. Should be stock or never mind. Okay ما اعرف. شويه spoil for us. Oh shit، صار في major upset، يعتبر major upset. نايت فاز على ايش كان اسمه الستيف player؟ نامو. نامو. احلى شيء انت تعرف اساميهم اكثر عني. لان ابو شمس تو لعب ضده. Okay. So yeah, Knight won against Namo. I think ما اعرف فاز ولا ها game 1، ما اعرف صراحة. ما ادري. يعني من ال pop off تحس انه فاز ال set، مو بانه فاز ال game. فاز game. شك والله ليش نصارخ؟ كانت حلوه. يا سونيك. شلون غير خطوه صفر؟ كرايم في وسط ال game ولا ال set؟ 1 game. Wow. Never mind, never mind. Oh, yeah, I feel it, I feel it. We all pop up sometimes. Yeah, game واحد. انت ما شفت شنو صار، يمكن كان stock fight. ايه صح صح. Yeah, I'm a hypocrite. I popped off يوم فزت ضد تويك game واحد online. I'm a hypocrite. I'm a hypocrite. Yeah. To be fair, oh shit, no. Look, to be fair, I was alone in my room وما حد كان حوالي ومسكر الباب على حالي، so خلاص. يا زيل، يا ابوي، وش فيه؟ ولا شيء. والله صارت لي درجة. لا. ما كنت لحالك، قعدت اليران، قعدت اللي يمك بالبيت، ما كان هذا. اخ، لا بس ال pop off الاقوى يوم يعني ال set قبله كان الشخص اللي كنت العب ضده كان مسوي لي reverse 3-0. كان هو غبي، سوى joker F smash on ledge، كان ب FD، سوى joker F smash on ledge، نطيت سويت له back air، سويت pop off لدرجه الكرسي صار لورا. والله ايام حلوه والله صراحه. Nice conversion from 6 ال pop. Okay، ال pop off يوم خرب ال stream ها مو كان حقي انا، عشان كان في ماي تنزل على ال server room، مو بنا. مرة فزت بطولة وكان ينزل، ما شفتها ال server هني، ينزل ماي تحته بالضبط، فبعد ما سوى بنفس الثانية اللي سويت فيه pop off انقطع ال stream. سبحان الله، so I broke the stream. اتوقع احسن لك. إيه، الحمد لله ما في فضايح. يلا انا بباري فيكتوريا. يلا. لا شغال، على كيفك، على كيفك، مو بشغال. Can we talk about your dude، that didn't happen. ما حد شاف، ما كان في cam، الحمد لله. اصلا ال VOD is not there. I'm the only one who has the VOD، الحمد لله. Oh، nice up air from Seko. كنت بقول ليش صار FD وما صار كازيا، بعدين تذكرت انه في سونيك في الموضوع. ايش بك انت؟ شكلك ها؟ Are you good bro؟ شو؟ كيف حالك؟ كيف حالك؟ ما اسمعك. كيف حالك؟ Yo، ايش قاعد تسوي هني؟ Enjoy your time في العرس، ايش قاعد تسوي تويتشات؟ ما يا هني هذا إيه، خواف. كان يخاف منك صراحة، جيم اند واتش ضد سبيسي زبالة صراحة. امبارح سويت بيتزا وما عزفني يا كلب. Nice up tilt. تعرف شو ياكل غير. حاط لنا على ال story. سلطون ها تبغى بس المفروض اروح انا سناك يبغالي. ايوه. Where's bracket؟ وال Heart، okay سو heart. So heart علشان ما يت. زعلانين انه ما يت. يمكن سكب رجعها. هاي حلاوته يعني ضد اللاعبين هني الامارات everyone is aggressive when they get a lead، ما يعرفون انه they need to camp out. Yeah. Hey. Casual diss every time، الله يسامحك بس. When are we getting melee side event؟ ان شاء الله للابد ما نسوي هذا ال side event. ان شاء الله يوم ما تفيج. ما مو بحلوه melee brawl all the way. يوم ما يكون عندي دوام يوم السبت. ايش تسوي؟ ها؟ ايش تسوي if you don't mind me asking؟ ها؟ ايش تسوي؟ انا ها راديو. اسرار الدولة. Oh، what a punish! يعني هاي الحركة وايد لاقي عندك بالضبط، تسوي forward smash snake. شوف، I might be trash at brawl بس I love Ike F smash in that game. خرافية، تقتل على 30. اوه، وين؟ Okay. ليش تبون melee side event؟ ما اعرف، متفيجين. مين يلعب melee؟ الشايش. العشرة اللي يدشون شنو؟ الانترنت. يعني انت ها؟ ما عندك warm up، عبد العزيز سناك يلعب بيج، انا يوم اكون متفيج، وخليفه يمكن ايه بس. انا العب ما خليفه خلاص. بس ما فرفر F smash ات. زين انت إيه، أنت اخر ايام يعني بس ما في حد غير مين يبغى يدخل melee؟ ما Brawl احسن صح؟ منو شايد؟ ايه شفت؟ Brawl احسن. انا تشوف ابغى ultimate تموت. Okay، مو لهاي الدرجة يعني. انه ما يسوي سماش جديد، تعرف شو احسن شيء؟ شو؟ كل season، يعني يكون سنه ولا سنتين، كل community يكون focus على لعبه واحده. Ultimate، شو يكتبون ما اعرف، بس يعني شيء melee، brawl، smash. ايه. لا هذا شيء بس ولا بيجيك مليون سنه. ادري هاي اذا ما انت ما سوى سماش جديد. لا يعني حتى لو بيسوون يعني. ما حد بيسوي شيء. يعني حتى لو ما شيء ultimate بيسوون ultimate deluxe، صدقني. لا. صدقني بيسوون. لا، ساكوراي قال بيرجع، indirectly قال بيرجع. copium، maximum copium. اذا بيسوون شلون لعبه، لعبه غبيه بعد. ايه بتصير يعني، ما اظن، يعني حاولوا هالكلام ب Brawl بس بعدين قالوا لا ما. هو من قبل ايواتا موجود، هو دوم يسوي، يعني ايواتا ما أوه، يعني خلاص ما بيسوون يعني. ما دام ايواتا موجود ما عنده حد يسوي له اللعبه. عشان حق ايواتا بس. عندك ها اللي سوى Zelda، ما اعرف شو اسمه، هاي كان يدعم عادي. ساكوراي، قال ما حد يقدر يسوي لعبه سماش ما عدا Xbox بيشترون، ساكوراي. نينتندو بعدين بيسوون. صح، ليش؟ ما شاء الله على السيفون. ها شو يابانا يسوي لنا cancel، ايه سوي له ban، سوي له ban. سوي له ban. ها كلام على التويتش ممنوع. نسوي له ban، نعمل له time out، bans too much، سوي له time out. ايه مسح هالكلام، مسح. okay. سوي لنا time out. يابانا هذا. اهم شيء مسحنا الكلام خالص. okay، انت ليش بالتويتشات؟ صير افرح بالعرس، ما اعرف. انت شو تحسب يسوون في العرس؟ nothing. بس يسلمون عليهم بعدين يجلس كيف ما تشوف حد تعقب بس. بس هاي الاعراس الخليجيه، نحن اعراس سوريه نرقص 24 ساعه، بعدين ناكل، بعدين نرجع نرقص. عشان شي جيسكا، ها هذا. ايش كنت بتقول؟ المهم نرجع للمباراة 1-1 وهذا ال game 5 و crazy last game و even stocks وحركات. أوه، كان بيحاول يسوي له cheese على السريع جبن. اعراس الخليج كلها نفس الشيء؟ كلها بس شي ميلس كبير وخلاص بس؟ ما اعرف السعودية، ما اعرف باقي الاماكن، ما اعرف. عشان سعودي ما صرت اعرس سعودي تقليدي يا اخي. صرت بعرس بالسعوديه بس ما صرت. اوه cheese 69 يستحق. ليش المتى عندنا وايد cancel؟ ايه والله صراحة، شوف على الاقل most of our players aren't campy، يعني مو مثل campy عشان ما يعرفون يسوون camp. ايه عشان شي يوم يجينا واحد مثل كن يمسح فينا الارض او سونكس اذا اياه. ما يلعب سونيك، يلعب سفر. لا خلاص بطل يصير سفرة. سفر مرات يوم يصير امريكا. لا بس قال خلاص he dropped it 100%. server يعني. خلاص no dear. مع ان السفرة wasn't bad صراحة، يعني it was good. عرفوا يلعبون ضد بعض. مشكلتنا. هم اليابانيين كمان يعني in terms of try hardness اكثر بكثير من الامريكان. مو ب try hard بس تي تعرف. what؟ كان لازم. هيك يعني ليش؟ اتوقع بيكون تعرف الضغط على ال ledge يطيح، يقدر يسوي counter بعد. لا ما مات مات. Oh! He's dead? No. Oh! timing انه يسوي drop سايفر. حلوة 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 حلوة. Yo, come on. Come back, come back. He's heavy, he can do it. يعني سونيك. There's still يلا go go for time، يلا سونيك. There's still 2 minutes and it's hard to time out Snake علشان دائما يقدر يفل عليك grenade ات وصعب يعني fully camping. اوه لا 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 ما يموت. اول pop off اليوم. okay حلوة حلوة صراحة، حلوة ال game. يلا good games. صعيب الاخير مين فاز؟